چاچا، يوسف جي جانچ ته ڪري اچ نه. امان، مان ته کٽ ٻيڙو آهيان، جانچ لهان ته ڪيئن لهان؟ ويٺو ته چڱو ڀلو آهين، ويلي تي ٻه مانيون چٽ ٿو ڪرين، باقي پٽ جي جانچ ڪرائڻ جي لاء مان کٽ تي ويٺو آهيان، چڱو ڀلو نه آهيان؟ بروبر امان، مان ته هرڻ پيو ٿو جهٽيان، ملهون ٿو وڙهان، باقي پٽ لاء نه ٿو وڃان. اٿئي ڪو قياس؟ ڪجهه ننڍ وڏائيء جو لحاظ ڪندي ڪر امڙ، لحاظ ڪندي ڪر. ڀلا اهڙي ڪا نونهن آهي جهڙي تون ٿي هلين اسان سان؟ منهنجو سهارو صرف يوسف آهي، پر توهان ٻئي هن ۾ راضي آهيو ته منهنجو اهو سهارو به نه رهي. نوري، نه ڏيس پٽڻا، نه ڏيس پٽڻا. تون ڪٺور دل آهين ته دنيا به ڪٺور دل آ ڇا؟ پوء وڃين ڇو نه ٿو؟ مان ڪٺور دل آهيان، باقي توهان جون دليون ته اصل لڙهي پيون آهن. سو ته اسين ڄاڻيون ٿا نه، تون ڇا ٿي ڄاڻين؟ اولاد آنڊرا ٿيندي آهي آنڊرا، توکي ڪهڙي خبر؟ وس ۾ هجي ها ته وڃان ها يا سهڻيء کي چوان ها. بيوس ٻار اٺن ۾ ڦٽي ڪيا. مان پاڻ ئي وڃان ٿي. يا رب! ان کي ساڃاهه ڏي. سڄي جهان جا مالڪ اسان کي آزمائش کان بچاء. مان وڃان ٿي. گهر جو خيال رکجان. تون نه وڃ نوري. سهڻي وئي آ نه. هاڻ مان سمجهي وئي آهيان. ته توهان ٻئي يوسف کي مارڻ ٿا چاهيو، پر مان ائين ٿيڻ ڪونه ڏينديس. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.